حديث بخاري مسلم أن النبي صلى الله عليه وسلم قال نبي ربي نجي 7 يذلهم الله في ذله يوم لا ذل إلا ذله نما تربة هجي تربة نما قبو رب سبحانه وتعالى إسانيف قادسي ساجا قويا سن چنكي تنتكالي قبان قبانيجا نمني تربان سنوبلين إسلاما تربان سن يديرو تقفان إمام عادل نما دري نما تهجرو خاق دلقو جبلين إسلاما دري أفوشاتو إمام من خمسجد تلقواتو نما تلقا نما تكار كاقبو هذا أفوشال لاتات أبا أفوشال لهاتو نما تلقا نما إسا حركة جرتو خاق دلقو جبلين إسلاما خميد لا تقر جيسي تقمو لوغي إسان جدو خان هن انقبني نما حق عن جدو نما دابت سانتو قويا سن چنكي سنجلا ولا ببه قادي سقويا كياما سنجلا تاجاب الإسلام لما فاوشاب النشع في عبادة الله نمت كينيان عبادة ربي تنقبته خيسة تهانك ربي دنيا رئيس بولچه خيسة جراته جا يا شباب بني في شمر مسلمة نما أدون الراتون اتئووته جرتيوتات أدو قويا كياما ياددوني akka guyyaa sangaadisa rabbii san jala teessu ta'uun sirraa eegamaadha jechuudha. Ikkeenyaan nama ibaadaa qabatee ibaaduma san keessa jiraatee jaa namni torban sun lammaffaan obboleen Islaamaa. Warajulun qalbuhu mu'allaqun bil masaajid tokko hasadaffaa nama qalbiin isaa masjida rabbii jaalattu jaa. Masjiduma jaalatuu keetiin guyyaa san cinqii guddoo san jalaa wala babaata jechuudha. نمني أرى الحمد لله إبادة ساتي المسجد خيسة والسنة جرات إبادة سا مسجد فيدة تجرو ربي خي شكرو سر برباكس آتنا مخانة تاتي جرتا يجو نما قويا كياما إنكي أدو قويا سني جلا نغيه بهو أدو نراتون خان نما ياجفتو أدو قويا سني نما هي ياجفنه نما ركو إنكي أمني خيسة تارغمو سنجلا نغيه باتي جرتوان تاتي جج ربي خيدران شكري قوتي اتجاباتشو سيبرباتشي ورجلان تحابا في الله اجتمع عليه وتفرق عليه تكامس خفرفا نملما رب مفجتش خجالت رب مفجتش خوالجالة فرقا كان أبلو نبير دابته غافا كان ناتين كان انجير مسلمته ساتف جتش خنا مجالته نمني خون نما مسلم ربي تأمنته راف جتش خجالته خوالجالته خوصما كسي والجالتنو دوتي لفتت دبافتوس تكاو بيادات سيقولان الدبانيس خاكسيتي الدباني جا اوسو والجبان سيسان جدون نفين خادبان جتشو بلين اسلاما جالال الرولي دفني جالال مرد خادام بان جتشو خافرفا خانو بلين اسلاما ورجل دعته امرأة ذات منصب وجمال فقال إني أخاف الله توكو خشنفا نما توكو خان انتلتي أكاني بريد جان انتلتيو بريدنا أكا غاري أجايب بريدنا قبدو خوتو بدينة دلجتي همتي لكي أنتو ننفقاتو ربين كينا أركا إجا ربي وننا رادو هنجرتو الربي خيان صدادا بي مغان نافية تنر والنبين جي خجلا دي ديجا إني آمي إسين ددوس أكا سمجة شجر لمان كنا بلين قياسا إنكي أمني خيسة جرجلا واني إسان باسو بكتنتي نما بكتنا بدي بكتنا ديدي إنكي قيا كياما سنجلا ولا بباهن جاوب بلين إسلاما خناف يا نما بدير رائب قصد درجان تيارا بكتنا يجوب بلين إسلاما ميرا بيخي شكاري تانا مدورة بدير رائب قصد تيجرتوف ربي خي شكرون سي برباچسا غنا فيله إرّا فغاچو سي برباچسا چوبلن اسلاما أكسم مس خجافادا ورجل دعته امراض ورجل تصدق بصدقة فأخفاها حتى لا تعلم شماله ما تنفق يمينه توكو غربا
kennate waan kennate san kadhoyse rabbummaan qoftiin hanaa beeku jee kadhoyse hanga waan mirgisaa kenne bitaan isaatu hin beeynetti kadhoyse rabbummaan kiyyeysii tana hanaa beeku makhluuqni maal irraa naa beekan ne beekanis wani naa godhan hin jirtu qarshii dhibba yoon kenne dhibbaa fi takkallee naan godhan waan ta'eef namni naa beekuun humaa wanni naaf hin jirtu maqumaaf abalu baraka kenne janiina odeeysan malee wanni isaan naaf hin jirtu jee karabbummaan qoftiin hanaa beeku jee dhoyfatee jaa sadaqaa isaa katorbaffaa obboleen islaamaa nama yoggaa kophaa isaa jiru kan nam tokkollee bire isa biran jirre rabbii isaa yaadatee rabbii isaatiif jecha sodaan rabbii keessa gabbuutee aniin kun gabricha dilaa ujee if yaadatee ijji isaa imimmaan buuftee jaabbaleen islaamaa yeroo nama bira jiru kan ta'in yeroo kophaa isaa jirutti odoo zikrii godhu wayin osoo ibaadaa isaa godhu rabbii isaa yaadatee ka sodaatee ijji isaa imimmaan buuftee jaabbaleen islaamaa kanaaf jecha gobroottan islaamaa guyyaa qiyaamaa guyyaa jabaasan wanni caayaa nama teessisu aduu jabduu san jalaa kan nama baasu aduu har'aa tanaan aduu guyyaa sanii ilmi namaa yaadate guyyaa san waan caayaa san ittiin taa'u qopheeffachuun ilma namaarraa eeggamaadha ayyuhal muslimuun إن الجامع بين هذه الأصناف السبعة وبل الإسلام واني قوس تربنتنا ولنما قب هو خشية الله تعالى وبل الإسلام ربي خين صداتون نما بير جرانوس خوبا جرانوس دچي جرانوس سمي جرانوس غند جرانوس مالتو جرانوس بكما فينتو ربي خين صداتون وانتو تخانا چوفاه ولسي قبجة وبل الإسلام وان سلا نم تربيتين بدافا مجرو خانا ربي خي صداتون ولسي قبا حال دنيا تنجرتو تياتي ربي صداتون وان تربان كان چوفاه ولسي قبجة چورا خانا فبل الإسلام